صح. It's close to midnight. Something. يا خو على بالكم ولا اسوي وسي هكذا؟ ها قولوا معلش. معلش. Un peu de respect, un peu de respect. وي ما يبانوش وقت. Si, ben non. راك تشوف فيهم. هما في السيمتير جيتهم. والله ما يبانو. صح السيمتير جونتي. ما يخلعش. ما تشوف والو. السيمتير اونجلي. وي. السيمتير اونجلي. سي با الذي واحد يدخل دار. ما نعرف. جو بونس ميم سي سي انترتي شكون راح يشوف شوف. دوك يا الخوار انا في الجبانة. انا مع الواحد. شحال هو لا كومباني في الليل؟ ها؟ لا كومباني مليحة في الليل. بصح قول لي واش كنت تواسي في السيمتير؟ والو ها؟ والو نتفرج برك. واش تفرج في السيمتير في اللي 1 دو ماتان شحال راك؟ ما يخلعش. كيفاش ما يخلعش؟ نورمال جونتي. كاين دي سيمتير تشوفو تخاف. سيرتو وين كاين هادوك لي كافو كبار هكذا. بون دونك حنا نمشيو للكنار. يا خوان رانا في واحد الكنار. شنو الكنار هذا؟ والله ما على بالي. دوك هاد الكنار هذايا ونسمعو الروسينيول راه 1 دو ماتان يغنيو. دوك اون فا ماشي هنا في الواد روسينيول في الشجر. وي وي ما جيسبيغ كون فا لونطوندر. هاي نمشيو. اسمع نحبسو باك نرجع للسونتر. كاين بليزيور اللي كنخدمو البوان هاي نسمعو كيفاش؟ انا نسمعو. اسمع كيما راهو يبان ولا والو؟ non rien. Normalement on doit entendre. نخرج يجاوبونا.
الاخر يجاوبوا مليح. Je sais pas, ماشي كيش يجاوبوا سي chacun délimite son territoire. Ah oui. Ils chantent pour deux choses, هما délimitation territoire ou la conquête des femelles. بصح انا j'ai jamais pensé que les oiseaux chantaient la nuit. Ben الغوصنيول يغني في الليل. القبايلية احنا يسموها أقور. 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 كي واحد يكون يحب يسهر بزاف يقولوا له كشي أقور. فهمت كيفاه؟ Ouais. ترقدش. يقولوا له تي ان غوسينيول. Franchement. C'est la paix absolue. كي تسمع هكذا لي زوازو في هاد الظلمة هادي. ها؟ Ça n'a pas de prix, hein? Ça n'a pas de prix, والله, ça n'a pas de prix. Il est classé par les ornithologues le meilleur chanteur du paléarctique. Ça veut dire d'Europe, d'Afrique du Nord, du Moyen-Orient, la zone تاع العالم كاع. Les Algériens يحبوا المقنين في الشون. اسمع سي مانيفيك. لا عنده ليب. يغني. تي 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 توريت. تي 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 تي. عجيب. جميل جدا. بصح احنا ماشي واحد يخرج علينا احنا شو راك شايف هذا. نو شنو ما كاش. نو احنا شايفين والله كنت تحوس مليح كاين وين راح يروحوا وقتهم لي زانيمو وقتهم لا نوي. نو ما كاش سي با لو ايكوسيستيم سي با لابيتا تاعهم سي با لابيتا تاعهم. هذا طوميو ما نفهمش معاهم انا والله نحبهم دو لوان. انا ثاني نحبهم بصح دو لوان. واش دير خبزه واش دير. وجينيرالمون الله يضلو كيما هنايا غنشوفو في الكانال هذايا نقربوا له. واش كاين واش كاين فونتيا بزاف. رانا هنايا في الماء ما يبان والو تواصل ليل. علاه ما يبانش في الكاميرا. والله غير راهو ما حبش يسكت فيها حتى الصباح هكذا. 24 24 sur 24. لا سيزون دي زامور. عنده واحد 4 سيمان ولا 3 سيمان هو هكذا. من بعد يديسباري ما تسمع له لا في النهار لا في الليل. وي. تسمع له صباح بكري مي ديكري اون ديري با هو كاع. وفي المغرب هكذا تسمع له. مي بون انا نحكي لك على السود على مونبولي والجيري ثاني كيف تسمع له طري بون ماتان ابارتير دو جوان هكا فان مي تولي تسمع له غير دو بون ماتان و كريبوسكول ديكري ساعات هكذا يخدع النوض. Mais une fois qu'il s'est accouplé, il devient discret. C'est vrai, pour protéger le nid. Il vaut mieux ne pas se faire remarquer. Ça. On apprend des choses avec toi, Sadiq. هنا رانا فوق وشنو هذه لاروت هذه وشنو؟ هذه اللي جزنا منها من قبل. وي. دوك على بها سمعتوا لا فواتير هذه اللي جا ستارفي فالير. وحنا فرانشمون رانا في لا كومبان هنايا فريمون. هنا راكم ميليو دو نول بار. Non, c'est sublime. C'est magnifique. Le chant des oiseaux à 1h du matin. تجي دون 2 تسمع له تجي دون 3 تسمع له. بالك يتكلم شويه ما يحبسش. Mais niveau faune, c'est un peu plus, c'est plus pauvre à l'Algérie. Oui. Faune sauvage, ouais. Il y a moins de choses là. En tout cas, les reptiles ou gars. Et pour ça, quand tu vois les documentaires animaliers au Kamel, mis à des Anglais, les Français travaillent beaucoup là-dessus. Oui, sur la faune et la flore, les documentaires. هنا في بلادهم.
Bah, les documentaires تاع les journalistes ديالهم. في لازي اه في لازي اه في افريك. وي. مي هنا ما كاش كاين عندهم دي زانيمون. Si, enfin, tu vois des trucs sur chasser, pêche. وي وي مي الجيبي عندهم. ولي جورناليست تاعنا وقتاش يواسيو دي زيميسيون على لا فون لا فلور. ها؟ احنا مازال يفو ريغلي ليسونسيال قبل. Et ça, t'as pas besoin de régler quoi que ce soit. Si quelqu'un عنده المهنة تاعو يعني يهتم بها ويخمم عليها وكامل لازم يواسي سي دي انفورماسيون que tu donnes aux gens. بالك l'un des premiers parcs nationaux du monde. J'ai pas les dates في راسي بصح il a été créé pendant la guerre mondiale. La guerre mondiale. Laquelle? La deuxième guerre mondiale. Ah. Ou la première, la deuxième. Alors, في Jardin d'essai, où il y a eu le premier film de Tarzan, تما. Jardin d'essai d'Alger. في الروس. Ah. Pendant la guerre mondiale. Ou la révolution bolchevique. En tous les cas, il y avait une grande khalota في الروس, mais ça n'a pas empêché les autorités تاعهم de créer un parc national. Et c'est important, ça. Il y avait des milliers de morts et tout, mais c'est important d'ailleurs. Nous avons besoin de cette faune. On est obligé, mes chers. C'est essentiel pour notre survie. On est d'accord. احنا ما نهتموش بها ما نهتموش بحياتنا. وشوف المقنين ليكزومبل تاع المقنين في الجيري. Il a disparu. Il a pratiquement disparu de la nature. Dans l'état sauvage, mais qu'un flécage. Mais il sert à rien, flacage. Et je sais qu'il sert à rien, mais... Flacage, il sert à rien. Ça y est, il est enlevé de son milieu naturel. Il contribue pas. Et... شوف دوك تشوف لي شاردون الزريعه هذيك اللي ياكلها الشوك هذاك اللي ياكلوه. Il fait des ravages. Les terres agricoles, ça les gêne beaucoup. Mais les gens ne font pas la corrélation entre la disparition de l'Almaqnin et l'invasion de les herbes. Pourtant, on le voit. Bon, il n'y a pas d'études précises à l'Europe, on le voit. Et où je t'aime. Justement, il faut une prise de conscience. Oui, qui fait un Non, mais c'est pas une vidéo qui m'a dit, voilà, c'est une prise de conscience. C'est pas la première fois. العام اللي فات هذا الوقت بالك jour pour jour كاع. الله غير هضرت. Il faut, c'est un travail de tous les jours, de toute façon, pour sensibiliser les gens. C'est un vice. C'est un vice, surtout les Algérois, Annaba, c'est une catastrophe. يبيعوهم دو فوا 3 ملايين 4 ملايين بلوس. C'est de la folie, mais enfin ils auraient pu chasser بصح يعرفوا كيفاه. Mais on m'a ils chassent au filet, ils chassent, mais c'est du n'importe quoi, c'est un crime. En tous les cas, c'est très très agréable. احنا وين جينا تشوفوا نسمعوا فيهم. هذا روسينيول، هذا ما يعيش في لاكاج، هذا راجل. درقز هذا ديال لاكاج يموت الصباح. ولا غير صح؟ يموت ديريكت، ما يجوش 24 في لاكاج. دي روسينيول والو. Déjà c'est un insectivore, donc tu peux pas le nourrir, c'est difficile. وما يغنيلكش في لاكاج. il est un peu compliqué هذا باش يغني. المقنين ديرو في لاكاج بدا يغني راه هنا عندنا حتى نقارض كاع. دونك الناس هذو اللي راهي تواسي المقام فليكاج وكامل واش في الجيري يا ان بروبليم درك تخلط لو ريليجيو مع لا لوا مع سكي بيان سكي ني با بيان. الور هو يقول لك حلال فهمت. مي سكي حلال ني با فورسيمون بون selon les contextes. Donc الاخوه بزاف يربوا هذا المقام. Parlons peu et bien. يعني لصحة بني آدم pour l'être humain. Pour l'être humain, l'impact à court terme ou à long terme, quand une espèce disparaît, on va le voir. Ça se ressent. يعني احنا نضروا الأولين ولا الآخرين. Bon, nous on a des facultés d'adaptation, mais je pense une disparition d'une espèce, ça se quantifie. Il y a des gens qui quantifient
le travail d'une espèce avec des milliers de dollars, des centaines de milliers, des millions de dollars. Imagine تحكم l'abeille par exemple, la pollinisation. تلقيح تاع tout ce qui est agricole, tout ce qui est على بالك بلي l'abeille elle joue un rôle. Très important. D'autres insectes. وقال لك لابي نهار تروح لابي يا بلي دو. Le monde va s'arrêter. Voilà. C'est pas bête. Imagine-toi, tu payes quelqu'un au SMIC, par exemple 8 ou 9 dollars américains. Le SMIC. Ils essaient de quantifier par heure combien elle va polliniser et يخلصوها. فهمت à peu près la philosophie. لقاو بلي une petite population d'abeilles ou d'oiseaux, c'est des millions de dollars elle va disparaître. Bon, personnellement, je ne suis pas uniquement un protecteur de la faune et de la flore, uniquement pour les services. Parce que l'Algérie, le chardonneret, c'est un patrimoine. Absolument. Il y a beaucoup d'animaux qui font partie du patrimoine naturel. Il y a la sous-espèce parva qu'on trouve en Algérie, uniquement en Algérie ou le Maghreb, je ne sais pas. Donc il faut protéger ça. Et il y avait des chants typiques. Bon, avec c'est des trucs culturels, hein, les oiseaux. الناس بكري يقول لك الشون تاع القادوس والشون تاع جهه فلانيه جهه فلانيه. Bon, c'est selon les oiseaux اللي كبر معاهم كي كان صغير selon. Donc tout ça c'était un patrimoine préservé. عجبك le chant du قادوس تاع القادوس جهه القادوس. Mais pourquoi tu chasses ولا بوزريعه خليه اسمع له روح للقادوس. كيما احنا هكذا انا نخرج نروح نسمع المقنين. حنا جينا في الليل حنا نسمعوا سي فرونشمون ديك تسمع بلاصه ما تقول لي لا القادوس لا والو هنا وين راني تسمع واحد الغناء تاع مقانن راسك يحبس. مي جو مديبلاس انا بوركوا جو في الغامني على ميزون ديجا سا نو كان شارم ديجا انا كي نشوفو نقنط كاع بين كاج ربي يهديهم وخلاص. اي دونك سي ان ميساج الناس هذو اللي راه يتواسي الحيوانات في ليكاج. ايه الفكارن لي طورتو. On a une espèce en Algérie, le Testudo greca. Avant qu'on sache déjà la richesse spécifique et la richesse génétique, avant qu'on travaille dessus, elle a presque disparu. Elle est protégée par les lois de son 83-905. C'est une loi en 1983 عاودت خرجت في l'ordonnance présidentielle تاع 2006 هي كي شاردونري كي الاخرين. مي يا اوكان ايفور تتباع في لا رو ميسونيه تعرف هذاك. مي اسمح لي هذا اللي يصيد المقعن ويصيد في الطرش ويصيد في الحيوانات واش من لوا يعرف اسكي لي مي او كورون دونك سي لو رول دو ليتا. البروبليم اسكي لي ريسبونسابل ديجا بالك هو لو كان ما يصيدش المقنين يروح يسرق. دونك كي تشوفو يصيد تقول له خلاص صيد وخلاص واش دير صح ولا ماشي صح؟ باوي دونك الغلطه ماشي من هاد الناس. سي كومبليكي سي ديفيسيل. ما كاش ديفيسيل هادي ما نفهمهاش انا. سي ديفيسيل الدوله ما راهيش تخدم في خدمتها. سي اوسي سامبل كو سا. اي سي با évident. Enfin je parle de notre domaine de la faune de la flore. احترام البيئة احترام الحيوانات لأن هذا اون فاسون كلاسيك بكرية عندنا اون ايكولوجي انسيسترال مبنية على دي ميت دي سكون ابل اكتويلمون خرافات سكي ني با فورسيمون خرافات. On avait des mythes sur certaines espèces qui étaient fragiles كيما لا بيغرياش تتروس. يقول لك يجيبوا عليه غنيه طويله يقول لك حرام تمسوه حرام تاكلوه. فهمت كيفاه؟ باسكو سي اون اسبيس ان بو نايف دير لي ني تاعها بيان اكسبوزي. عندك لي رونديل سي اون اسبيس تري تري امبورطونت. elle mange beaucoup d'insectes. فهمت؟ كان اسمه لو غوب موش غري سي ان انسكتيفور. هذو كاع يبينيفيسي دون بروتيكسيون ancestrale. يقول لك il faut pas toucher. عندك لا salamandre beaucoup d'animaux fragiles. ولا عندك هذوك اللي في انفيرس يقول لك هذاك اللي دونجورو faut pas تمسوه هكذا. Bon, on a dépassé l'étape وين نمنوا بالخرافات. Donc on a abandonné
le système de protection qu'on peut trouver archaïque ou c'est à vous de juger, c'est pas à moi.